برات شمبل، تو دیست کہ ہنچو کہ من یہ گپ شروع بکناں، سیرا چہ پیسرتر کہ آزمائش گرگ بیتیں، واجہ گوہرام و واجہ میران ہر دو پاد ات شتاں۔ آ واجہ، ما ہم ہمو اتیں دیستیں، بلے ہمینچو شما می گپاز و می رو و زمین چگل ندا، ما باز منتواریں واجہ۔ واجہ، ما ہنگت تئی منتواری بکنیں۔ پچی کہ یہ گپ تو گوشتگ ات کہ سیرا چہ پیسرتر آزمائش گرگ بیتیں، بلکہ گوہرام میران یہ گپ نہ اشکتگ ات، پاد شتاں۔ مگر بازیں مردمے کہ اودا نشتگ اتاں، آیاں سرپد بیتاں، زانتے کہ سیرا چہ پیسرتر آزمائش گرگ ضروری ات۔ واجہ، ہمینچو کہ چار نفر ہم شیعہ صحیح بی، پہ ما گنجی۔ ہاں واجہ، شی مزنیں اجر ثوابی ہستیں و شی تئی پاد ہم وریں۔ پچی تو گوشتگ سیرا چہ پیسرتر آزمائش گرگ بیت۔ واجہ مولوی، مئے مول و مقصد و مراد واجہ گوہرام چمر تو چون ہر چیزی تو گوشے؟ مئے مقصد چیگا کہ گوہرام جان چہ پیسر چہ سیرا وتی چوکن آزمائش بگری کہ نوہان سیر مبی، ما چی کار دگرانے؟ بس، بس کن تو۔ دعا بکنے کہ یا ڈولی آیاں ہاں صحیح بنتیں کہ سیرا چہ پیسرتر آزمائش گرگ بیتیں۔ اشی مراد وش واجہ من را۔ وش واجہ۔ وش۔ تو چی گوا؟ تو چی آئی گوش، چی گوش گائے؟ تو بل رو مولوی رو، ما دیم ہمائی بگوش می مقصد چی بوتا، تر چونے؟ انچو پریشان ہوں، پریشان ہوں پہ ہمی دودا۔ چی؟ دودا پریشان ہے؟ آنی دودا پریشان کن۔ نوان پریشان، نوان پریشان بکن، ہاں؟ ہر چون پریشان ہے تو کن من پریشان ہچ نہ۔ اڑے تشانی گپ جنون تو سر سر تن یا گریوہ یا چون تے پہک پریشان، تے ہم پریشان۔ من پریشان، ترا ہچ من دوست نہ تو تا یا پہن ہو گرا۔ نہ ما تو کچھ من نہ مگے۔ اچھا، مارا وتر کشو۔ ما تر کو، ما تر کشو، وای لوکا۔ مارا وتر بیدا۔ چی وتر کشو؟ کشو، کشو، وتر چگال دو گوار ما وتر کشو۔ ہر چی ہم کہ بی تو شو وتر کشو، وتر کشو۔ چون تے؟ کشو ترا۔ گوشتوں پہ دودا اوں بزگ بی، چی بگوشوں؟ آ جا دودا، دودا مایت۔ اگہ تو بزگ بی، دودا سر تو بزگ بی، تن دودا۔ تئی ہم سر بزگ نبی، پہکانی سر بزگ نبی۔ بل مارا وتر کشو۔ تو وت نہ کشے۔ کشو۔ آ سفر ان موت کشو، برو۔ برو۔ برو وت بکش۔ برو۔ چون برو۔ برو۔ اوئے۔ وای کمرا۔ بیت چون، چون تے، چون تے۔ وتر کشو، وتر دیگه چی بیزارو۔ وت انچو گنوک بکن تو۔ گنوک، گنوک۔ پوشت یه وڑی کنون دیگه۔ ہچ وڑ نکنه تو منا آرند گلا۔ جو، جو، جو گوشم وتی واسطہ کار کنم، ہچ نکنه، مقصد چیه؟ ہاں؟ بسا۔ باور کن زانون چی بکنو۔ مگری دیگه۔ تو بیا۔ تو من گلا۔ بیا۔ من گلا۔ چونکاں میران شانگہ ہمدا؟ ہمدا نشتگاں۔ اگہ ہما شپ وہد برواں ہاں۔ بچار دودا جان، یہ نارگرازی نوان کو من ڈیکا ہچ متار۔ من شے گندو من دماغ ساک خراب بنتے واللہ۔ چپ۔ شما زان دگہ، دیستو، مسیت کسا پیمکا بو۔ بلے ہنو ما یک کتابے آرتہ۔ شیگہ بدے دگہ کار تمامہ۔ بلے الم شیہ دگہ کہ ادا نوشتہ آزمائش پیش چہ سیر زلورہ۔ بیا بزوری۔ گڑا تو گنوکے شمبل۔ من پہ کتاب ہوں۔ نہ وانتگی؟ وانگ زان؟ چونی ہبر کن؟ اڑے اگہ من وانتین چون کن رئیس شورا؟ دودا، یک پیمی ای کتاب بدہ وانتی دگہ، ما نزانہ واللہ۔ نزانو شمبل، بل چہ من چما مزاں ہاں۔ مزار پدرے، پدرے۔ من چوشیں شولگ ندیستہ۔ منیں شمبل، منیں تو۔ اڑے تو یک کتاب وت پت دات نہ کنے بوانتی؟ تو و نزانہ، اگہ ای بزاں ای کتاب من داتہ چہ من چم بگیندی، من چہ وسط نیم کن۔ پدا ہم من بریم بگوش آزمایش بگریم۔ من کاری کنو ہم مزاں۔ بیای۔ بچا، یک چیز تر مزار من ہمے دے بگوشوں، دگہ نگندوں این نودانی چیه گپ کنه ها۔ ہچ بر نگوشه نرگراز، نرگراز۔ دیم دودا ٹیر زامات چه لوٹی ببیت تو نرگراز، نرگراز۔ زامات، زامات۔ من اچوش سرا زار کایتم، دلکشی بزین نفس دار بیاتیں۔ ہچ شعور نیست کہ بروت پیسر سیر آزمائش بدنت۔ آزمائش مدنت۔ تر چکاره؟ اچو ماشو بابا بروت آزمائش بدن، بلکہ خدایا۔ خدا چی؟ چه کار به تویه؟ خدا چی؟ تو همشی من بسمجی؟ ہچ ویل کنه۔ ہچ ویل کن۔ من نیت بچا، تی نیت بچا۔ ما گوشاں ای گریبا آزمائش بدن، بلکہ چی مبیتے؟ ہون دگہ وڑے مبیتے۔ مریضی مکپی، مچکاپ مریضی چوکانے۔ اے بل تئی نیت بچشوم، تو چونی فکر کنے؟ یک ترونگو نبا کہ ای بچک نام کپ کنے ہاں۔ تو اشکت گشگا؟ شر میں نوانوکا نگوشوں نوان، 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 نوانوک۔ مردمان دیما ای نرگراز ہم نگوشوں نرگراز۔ بچہ تر شیشی و جای تر الان بده ایتن۔ تو هنو نرگراز گوشگے، نامی کپ کنگے، نگوشے تو؟ رندا۔ ہر چون منتہ گوہرام باید اندی کتابان بوان۔ می مقصد شیگه؟ برے۔ شمبل! شمبل! سلام۔ چی کئے؟ من ترستگاں۔ تو مترس، چون تے؟ بس تو کئے؟ من ہمے دانو، مترس۔ من نو ہاں۔ نو؟ بچہ، تی چا گوشو؟ چے گو؟ منی نامت کپ کو؟ نوان جان، تو ئے؟ خدا عمر عزت بدہ کولی گو۔ تو ئے؟ من نزانت۔ تو تی جند یا روح ئے؟ تو ہچ گندگ نہ بے وا۔ نوہان نہ۔ ہاں؟ نوہانوک نہ۔ شی نہ نوہانوکی توارے، نہ توارے جہلگے۔ من نوہانو باور کن۔ بیا۔ توار ہرچی ہے۔ شیگه بچاری۔ اے یا کہ ہمیں برزین درچ کنے۔ اشی چیه؟ ہاں؟ اے کجا کہ؟ تو شر شر بچا۔ کارت ملی من ہے یالا۔ کارت ملی؟ شامبل بچا، پسار وش بھی نروے یا جن چیزی جانتے۔ تو برو من تروستی تے جن تر بجانتے۔ تو جنی؟ مشا ہر چی بھی بلے سجل والا ہی جن آو۔ تو بیل مار ما تورسی۔ مارو من تروسی۔ بچاس۔ تو سامبلی کے۔ دل دوستی کاٹے۔ دل دوست؟ ہاں۔ اڑے منو برزا بچاری ترسوکا، شپ ترسا کہ شما اے۔ شہبال جان، ہانی درون گیتا۔ یہ درستیں مچاں، کوہاں، درہچان سرا شتگوں نبوتا۔ بلے ادا نیت برابر ایں، چوشت بگوشو۔ تو بچہ سک عذابے۔ ای وہد شپ او برزا پنیت۔ عذاب۔ دیش کہ بجا ابوشک نہ ورے، تمار تروسیں تو۔ شامر سوچی برے؟ بچکاں، من یک دستبندی چشما ہستیں۔ ہمیں منی کارت ملی جہلگوں دور داتا، بزیری پہ من سے سیم کارت رنگ پرنگیں، قسم قسمیں بگیری، باند پہ من بیاری، من شمے منتوار باں۔ سے سیم کارت؟ چی کنے؟ ہارے کنے، گورے کنے؟ ابوشک نہ ورے، پرچ وت نہ روئے گڑا؟ رے، شیء سیم کارتاں کہ شما گری، یکی بلکہ نیت برابر ببیتیں۔ اے شپی نیت ہنچو قحط وصل بوتا، من عذاب بوتگوں۔ چوش کہ جایتے من باندا، تا ہمی ٹیم من بمانم ہمدا۔ دل دوست، یک گپی تو گوشوں۔ ما نہ چین بیکاریں، نہ چین زانگ مارا کہ پہ تو بریں سیم کارت بگریں۔ او نیت نیست۔ جہلگ و شرتر ہے۔ ای ہنتئی کارت ملی۔ بیا جہل۔ شما پہ من سیم کارت مگیری۔ اگہ من نوہان نگوہ، شما ای نامہ کپ کرتہ گوشتگ نوہانوک، پدا گوشتگ نرگراز۔ من زانو گو شما چون کنو۔ من شما رو شیر کنو تا فضا مجازی۔ برے، برے۔ شما سنگتی پہ وتو۔ نوہانوک کنو ترسینے؟ بگوش یعنی نرو گراز، نرو گراز، نرو گراز۔ چپ! چپ! چون شمارہ؟ این کن بہ۔ نوشته؟ زمان زیادی رو می‌بره تا ما بتونیم انشاءالله اون رو هم برسونیم که مردم از حاتم. آبشار سنگینی است که آب از بالا می‌ریزه، باهاش سکوی اجرای برنامه‌های فرهنگی است و در جلوش هم که حجره‌ای که شما می‌بینید، اون هم به عنوان محل اجرای آبنمای موزیکال. بعد از عید ما هم گرمای شدید داشتیم، هم طوفان‌های زیادی رو داشتیم. خب، این کار به جهت اینکه پیمانکارمون موظف بود ظرف 6 ماه هم درخت‌ها رو تحویلمون بده، هم فضای سبز رو، قربانی. داشتیم که پیمانکارامون تعطیل کردن کار رو، شرایط اقلیمی باعث شد که ما کرده. نرسیم. دولت کتاب که؟ این کتابان کجا بره تو؟ کار رو روچ یا جان تی کتاب۔ چونیں کتابے؟ تو دور داتا ما بزانیں؟ بیا بری۔ من دست بند نہ، ہنو من چطور کنو؟ چونکا بزورو؟ نامی بو من پہ چین کتاب؟ ہانی، بیا بر، کتاب دے براتا۔ دیروز بر اثر واژگونی یک خودروی سمند در محور نصرت آباد به زاهدان سه نفر مجروح شدند و یک کودک 3 ساله جان باخت. مجروحین این حادثه با بالگرد اے کتاب؟ هوایی به بیمارستان چی ہنچیں وشیں کتابے۔ منتقل شدند. ما ہم لیبجاہ تا یک کتابجاہ جتا۔ شاباش۔ ما درستان گوشتہ ہر چونیں کتاب ہست کہ وانیتش، نہ وانیتش، بیاریتش ودن، کتابان بیار ودن، درستان چہ کتابان بہر زورن۔ اے کتاب ہنچوشیں کتابے کہ درستان وانگ ضرور۔ ہنچ نہیں بوتا؟ شما دلگوش کنی، شما دلگوش کنی تا کہ ما پہ شما وانو۔ بس بچہ، بس۔ تو گندے وتی گوہار پہ زور پارا دست بوانگے۔ او تئی نہ ہلے۔ تئی مات و مادر تلویزیون چارگے۔ باند روے درستیں کتاباں رسینے لیبجاہ۔ دگہ لیبجاہ نہ روے۔ تو مزن ئے۔ تو کدی مزن بے؟ باند پشت سیر ئے۔ گوشهٔ صحرا۔ ہچی گند نند کہ بو سالونک بانوری، دگہ یک دگرش ندیت، ہما روچ آروس ات۔ گڑا کہ یک جاہ بوتاں، چمش پچ کو چو، ہمدگرش چارت۔ رند زندگیش کو، بہ یک دگر مرت و زندگ بوتاں، بلے ہنی چو نہیں۔ ہاو گندے، انی چو نہ من پہ، انی پاچ ات کناں، وتا رواں دگنیا مجازیا در گیجاں، ہمودا وتی پجاریا کناں، انی چوشکا ایں۔ نہ، بازیں مردم ہستنت، چہ دوار در نباں، درو چوش نہ، درو چوش نہ انت۔ مزار، بازیں ہستنت، نہ دنیای مردمانش دیتہ، نہ دنیای دور دروشا لوگ تہا نشتگ انت۔ انی زانش چطوریں؟ انی دگنیا پاک مردم لوگ توکا ایں۔ ہمے گوانکو نہ گوانڈی گوانڈی گوانکو۔ ہمے گوانکو توکا پاکیں دگنیا۔ چوشکا ایں۔ مزار تو ایشی برابر نہ ئے۔ یا ترا وابا گپتہ، یا تو وتی ساز نہ جتہ۔ چو شر نہ ئے۔ بلے پوچنگ سر شپ پسی گار دیا جوستگے، چو مزار کجا ایشی ساز نہ جا؟ چا دور تو ساز جتہ، بر بری گوش کرتہ۔ نوں پدا نوں ہر شپ تو ساز مجن یا جوست کن۔ عادت۔ بلے پورچن کہ گوانکو نیست کہ بروت فضا مجازی توکا شکانی بی بی نہ؟ نہ، پورچن کہ نیست۔ ولی لوٹی ہمے تی توار کہ ہیش کنی، و من آئی پتی ساز جنگ عادت کتا۔ تو شے کہ بلے پورچن کو 90 سال انت تو ساز زیمل میں گنوکے۔ لائک بلے پورچن، لائک! I'm crazy about you، زندگ بے! بچے ہچ مگو، ہبر مگو، ہمساگانے پاکو۔ چی گوشے؟ من شو I'm crazy about you. من پہ تو گنوکوں بلے پورچن گنوک۔ یہ چی گپیں؟ بری، بری، من ور چی ہیش چو، چو ڈرامپویے۔ بلے بیچارہ شمبل گوا گوشتے پکیر، تئی چوکے درستیں چیز وشن، بلے چو کم کو چی ڈامپوی۔ شر گوشی من پیش شر گوشی۔ سر مکپتیں آ دوراں دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، سر مکپتیں آ دواراں دریگتیں، سر مکپتیں آ دواراں دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، سر مکپتیں آ دواراں دریگتیں۔ دودا! بچہ دودا! ہاں، من پہ۔ شی چی؟ ہاں؟ اے کتاب تو دکارتا بچی، تر بکی سار سود نی؟ چونیں کتابی؟ بیا تو، بیا بری۔ من چی زانم؟ پدا جوستی کہ؟ تو اشکنے کہ چی وش بی بوانی ہمودا۔ یا بر دیگہ جوست کہ نام چی؟ من پہ تو بوانی بارے سر چی لکھتا؟ منی حیال منی نہیں، بولتا کہ۔ من پچ من نام گرے۔ او چی پرک کتے بیا منی؟ او بلوانتی۔ من تر گوشتم بیا کتاب ببر۔ تو من جوست گرے کہ کتاب چی؟ نامی چی؟ من گو بلکہ من نہ۔ گڈ ای کتاب کئے بہیا تو من کوٹی تہا؟ من پہ ہمیش کہ گو نہ۔ من گو تو بار کتاب واناں کہ ای ہوشمند بے سوڈ کئے؟ باری من بے سوڈ گولتا۔ اور وانک ضرورت نہیں۔ گولتا گوشت منی نہیں۔ بچہ تو مزن ہے۔ تو مزن ہے۔ ای کتابان رند چی گپتے؟ باند روے کتابان سوچے۔ اگنہ من تر کتابان بردم۔ تو ہمے بگوشتے نہیں۔ ما گوشتن ہنو پرماتون بوانت۔ واجہ من چی بکنم؟ واجہ من چی بگوشم؟ مسیت کا پیم بو۔ ٹیر کتاب وانینت نہ کہ وت پتا۔ نامی نہ تو وت پتا بوانینی کتابا۔ من چون بکنم؟ اگہ ای سفر شما اچانک رفتن ساری نگے، گڑا تو چه برابره؟ اگر نہ، مس پیشگی وقت نبیت۔ مسلمان و کتاب نوا، من پہ زور کتاب من دیم دات کنو؟ ہاں؟ ہو بے بابا، زانتکار تو، بلد تو۔ ای گپ تو گوشے شر، من قبول ہے۔ بلے شامبل۔ بلے، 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 انچو بلے، بلے مکان، ہر چی شامبل گوشت بس خلاص نا۔ شان بزو، اچان بر، تمام۔ برینو۔ بس، ہمیں چلو خلاص۔ سلام۔ کئے بچہ؟ سلام۔ من ادا سرا۔ اڑے، شمارا نیت ہستے؟ اگہ نیست تو بیای سرا۔ مئے دے پہ زور درگیتہ، بیای۔ او کہ ترا دردی بداری، ما حیران کئے آبز حبشی کے او سرا۔ کتاب ترس بکش، پیش چشی کہ ترس تر بکشی، الم بوانی۔ اگہ من بترستیں، من روچ 300، 400 فالوور در نگے۔ شیب چہ۔ بچہ من ترا یک جستے کنوں۔ ای فالووران پہ تو آپ بن یا نا؟ تو ہمشی بگو منا۔ اڑے، شما دعا کنی یک روچ من سری مچ دارا مکپوں کہ من بتونوں وتا ثابت کنوں پہ ای شاخا مجازی۔ ہاں، آیان کہ نشتگ کش وای فای و سر موبل نشتگ انت و یاتگ ادای شاخی در یارن۔ ما رو بچاری کوئی کمی امکانات چیه کنی؟ شامبل، او شامبل، تو ای دوربین بیار، یک گزارش شما بگیر، تا ای سرمستران بزانه ما چه کشه، نه؟ اوہو، ایشی بچہ چی گوشیت؟ مئے ٹوٹل چی؟ یہ واجکار ٹوٹل چی؟ بلے شما ہنچ گوشے کہ شما ایشی ہے ندیتہ، شی اولی سفر شما گیندی۔ بابا شی ہموک وقت سریم دراجک دارانے۔ او بیلیت ببری۔ نہ۔ حق کہ من چشی گزارش بگروں۔ گندے شنگ بو، کئے زانتے؟ بل تو یک کارے بکن۔ تو بیا برو، بیا، بیا من ترا گوشوں۔ ماجد کہ نبو، کتاب انتر ارزنی است۔ من حیران تو شی چون سرپد کنے؟ ای سفر شان بر، ای کار بی دیگه۔ اور من ارزنی؟ ہر رند تئی، ہر چی تو ماروش، ہر کش کہ کاش مر ود رسوا بی۔ شان بزو برو، اگه شهر نبو، گڑ تو خبر کن۔ برو۔ شامبل، والله ای سفر تاج مونکا۔ شهر، شهر، برو۔ وتی گرد۔ بچا دل دوست، من چہ تو یک گزارشی گروں، گندے شنگ بو۔ بلے دگہ شہری گپ جنہ، رہتری اجمہ با۔ تو بیا من حقی گپان جنوں۔ حقی گپان کہ شنگ کنے نا؟ بچہ حقی گپ درستان، درستیں جاہ شنگ با۔ بلے حقی ببا۔ شر؟ ہو۔ ہنو ہمو برزا گپ جنے یا جہلک؟ نہ، نہ، نہ۔ من یات نہ کنوں جہلک۔ من ادا کلیپ دانلود کنگ اوں نیمے رستہ۔ من حالا بیاوں جل کہت بی۔ شر، ہمو ادا گپ بجن۔ سے، دو، یک۔ واجہ می گپ ہمشے کہ دو کلگانی می اینترنت پرسرعت ببی تو ما چو لوئنجان مبیں ادا و اینترنتش برابر ببی روستایاں۔ واجہاں، واجہیں براتان و بیبییں گوہاراں، ای واجہ گوشیت چہ اینترنتا زبر زبر استفادہ کنی۔ باور کنے، ما ہنچیں روچ بوتہ شہ بی اینترنتی گنوک بوتگوں۔ ما ہنچیں مچانی سرا شتگوں کہ مچ لانچ گوں پروندا نشتہ۔ بلے پدا پہ ایر کپگ من نزانتہ چو ایر کپوں۔ بلکہ روچ و شپی من ہمو مانتگوں۔ پدا نرم نرموک ہنچو ایر کپتگوں۔ واجہ یہ جستے من ہا۔ اینچو فالوور کہ ترا ہستیں، تو گوشے من واہوک ہستیں، تو اگہ سرا گیر کنے یا کیے ترا ایر گیجی؟ ہنی من چی بگوشوں شمبل؟ آیان کہ تئی فضا مجازی ہیں زاناں من چے گوشوں۔ بلے چمیشمی ملک ہمی وابو، ہمی وابو، ہمی معتاد، ہمشی فقط میز درد زان۔ دگہ ہچ کس نزان۔ یہ بزاں ٹیرکے میکے وابو گو متاریاں۔ آموش کن، جلدی آموش کن، دور گند آموش کن۔ وسرت گزارش مگر معلم زانو شی معتاد نشئیے۔ بچہ تر چہ کار بابو ہیں، بلکہ تو انچو کہ بابو پہ نیمو سر آئے و کار خرابی کنے، ہاں؟ نہ، نہ، نہ۔ من وابی کیسہ شیئے کہ آئی سر کوہ تو بن مچ پہ وتی حال شر کنگ۔ من اینترنت رنداں پہ وتی حال شر کنگ۔ پہ ہمیش گوشوں، ہمیشہ ما ڈیک وریں۔ آئی منی حال صحیح ہے۔ اوہو۔ چہ دردے۔ باور کن۔ ہشکت ہبرانیہ؟ ہشکت چی گو مزار؟ شیا چہ سلطان یا شیا چہ دردے ہستے بابا؟ شی کجا درد ساریں؟ ہاں؟ شی چو وابو پیمیں نشئی کجا شی درد سکلی؟ برادر شی درد گڑا۔ درد ہمشی گندگے۔ واللہ۔ دردی؟ کجی درد کنتے بازگے؟ بچہ تو وابوی جاہ بچا، شگی جاہ بچا۔ شا ہر دو معتادن، ہیلدارن۔ شی ہم معتاد، آئی ہم معتادے۔ بل تہ پارسی لفظ تو زان شان چیے گوشن؟ شان مصرف کننده، شی مکان مصرفه۔ ہاں دگہ۔ شان گوشن معتاد پرخطر۔ یک گزارشی حق ششی بگرو۔ شمبل جان، پچی کاتت کو؟ زانه می گپا شنگ کنگی نه؟ شی دردی درد۔ تے جگہ درد نکن ادرو۔ بہتر برو دکتر بیا۔ دکتر چی واسطہ؟ دکتر چیه؟ بچه چین درد نه۔ تر چونی ڈام پیه تو؟ تو گوشی دکتر برگ لوٹی، اگه شی گپ پاک ببا، شی الما دکتر برگ لوٹی۔ شی کجا ڈام پینی؟ بچه شی چین درد نه۔ تو نزانه، من حیران تر چون سرپد کنم؟ ہرچ دردی بی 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 نا۔ چہ شومکا سلطان چہ HIV و گنتر و نہ نا۔ بچہ یلداری اینترنت ء گاں حتما دوای شربتی سیچنی چیزی ہست نا۔ بے دوا و نبی ہاں۔ من شد تا دودا یہ من چہ واجہ گزارش بگرو۔ بچہ دل دوست برابر کوتا تا دودا یہ من تو گزارش گرو۔ ہمو سرا وشتے آ جال تی توار زبر زبر نہ۔ ہنی آں، ہنی آں۔ دانلود ہلاس بو۔ شمبل جان، می سرا یا یک، می وتی دستیں۔ جہل یا یک نہ۔ اگه مورتو پتی گزارش نرستو، پہل کن جگر۔ بچا، شگی درد یک پیم دوای بی۔ شی وتی یلداری کم بکن، چہ اینترنت ہم برابر استفادہ کن۔ اینترنت وش کارمرز مکن، برابر بی۔ پچی کہ مروچاں تہ اینترنت ہم سیلکاری بیت۔ یہ ارزانیں دوایی۔ شیا تو درمان کت کنے۔ تو ماشاءاللہ وا پاک پاک بیمارستان سرایی ہے۔ تو بچار، شیا دوایی بدے، بگو مچان سرا لک مبی۔ وتی حجلا پہ با مزیری۔ تو وڑا بیل یا بری یہ جہل من بزانو وتی پے نہ پے لوٹی۔ من پہ ہوش اصلاً وت شی نہ وت دوداں، من حیران چون کو۔ چیت کو چم سرا نیستی۔ رو پیش بیا۔ اے۔ حکیم جان، بزن نتون۔ نتوانم۔ او۔ شربت ورا؟ دل ما وتی دم۔ نہ، حرام ہوا، نہ۔ زوری، شاباش۔ شاباش۔ نام خدا۔ آہ۔ ماشاءاللہ، واہ، بلد ہے۔ بزرگ۔ چطور شما واشی؟ درد جور بیتگی؟ سلامت ببے۔ پہل کن، انچو اچانک ہمے سر کپت۔ اے شما چہ گپا، اللہ بیاریتیں۔ دیر تر ما شما ندیتا۔ شمے دومی چوکو بیتا، ما شما لوگ آتکا شو گند کن۔ او، دیر ہیں۔ حکیم، تئی چوک ہمے دعا؟ جی ہو، واجہ گوہرام۔ خداش بیلی۔ خداش دراہ بکن۔ انشاءاللہ دگہ چوک خدا شمار دہ، سلامت برابرین بی۔ ہچ پگر مکن۔ ہر چیز کا اللہ وت ہیں۔ آؤ۔ بے شک واجہ گوہرام، بے شک، بلے مارا درو دکترا منع کتا۔ چہ چوک یارتیں۔ گوشی شمے دراہیں چوکاں انچو نادراہ با۔ چونی تو گپ جرے؟ ہما مانتے دکتر مار بگوشن کہ چوک بیاری یا میاری؟ اللہ۔ نا واجہ گوہرام، دکتر اگہ مار چیزی گوشی، پہ مئے وتی واسطہ گوشی۔ من و مئے لوگ بانوک تروزات و ناکوزاتی۔ آ وہدی ما آزمائش نداں ایش۔ مئے چوکاں ہم چش نادراہ۔ اللہ۔ بل ما تئی ہمے دومی چوک نزانت، رندا کہ جاہیں یار دیر ات دگہ۔ اے مروچاں مرکز بہداشت درہتہ۔ مردماں رواں آزمائش داں، وت برابر کناں، گڈ سیر کناں۔ آ زمان ما نیست ات۔ اگہ ہست ات، ما ناسرپد اتیں۔ واشیں کہ مردم پیسر وت سارا بداریت و پہ سارہوش سیر سانگ بکنتیں۔ بچہ، چک بنی آدم ہبر کن۔ ای صد رند من ترا جست کنم، من دل پریشان، ای مردمان پہ دل پریشان، تو ہاں، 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 ہاں چی؟ ہو، ہو، ہنی ہم دے ما، ہو۔ بچہ سرپد بوتہ یا نہ، چیزش پہمید نہ پہمید، چون کا بو؟ ہو، اللہ۔ اپا گوشی ہاں، من چون بدیتیں؟ سرپد بوتہ؟ ہو، ہو، اللہ۔ سرپد نبوتہ؟ پدا ہاں، ہاں چی؟ ہاں، تہ دیوانہ نتونہ بر کنہ؟ ہو، الم ہاں چشیں۔ ہاں، وا، وا، بچا، ما پہد دل پریشان ہاں۔ یا گوانک کنہ، یا وت یا مار صحیح کنہ۔ ہو، برابر۔ شر باش۔ شر، شر۔ ہاں، چون بود؟ ہچ۔ من صد برے جستی کنوں، بیچارگ تہ دیوان نتون گپ بجنت۔ پتی ہم کہ تو زانہ چونین۔ بلے حیر، ما شما درستاں پہ دعا باد بکنیں۔ ما یک گپی جد، ما گو تہ دل دعا بکنی پہ آ بیچارگ۔ نو واجہ بچار۔ شما چم درست انت پچہ؟ چہ پیسرتر شما دعا کو؟ بچہ تو سک پہ مراد ہے۔ بچہ تو چون حکیم چوکاں حیال کپتے؟ ہنچوش کہ من گوشن شمبل۔ تو صحیح نہ گوشوں، شاہی من عادت من نزانوں۔ یعنی ہر چی کہ من ہوش سار گون نگے، ہور نہ ترین، من باید دا کار بکنوں۔ امر خدا ہیں۔ خدا جان ہم واشیں چیزی گوشتہ۔ تو بلوٹ، تا من پورا بکنوں۔ چه بیحال مکن۔ احسنت آقا شمبل۔ به این میگن تفکر و توجه که باعث خلاقیت هم میشه. آفرین. و یک توانایی فردی هم هست. بله، توانایی فردی، خوب گفتی. بله خانم معلم، تو باز برابر گوه. اگه من ما بلی کشی توانایی فردی بمانی، من زانو الان کی خبر نهش کن، گوش تیپه هنچو بوت. پہ فردی نیلی. ہاں، تئی پہ خدا بیامرز ہنچ بیتا. من ما به هیچ چیز نیلی. تا من یک خبری نبی، من گوشم بابا، شی خلاقیت من ها، توانایی فردی، اوش تیپت بوتن چو. بابا، بیلی شی فردی بی، منیگه بی. فردی تو زمین پہ ہنچو بوته؟ ہاں، آئی بیشتر بیتا کہ تا ہنچو شے دیگه. من ادا نزانم، شما بگوشی واجه بانکو. الان ایشان دو لفظ اتن پارسی، خلاقیت، توانایی فردی، چه استعداد مثلاً. شو پارسی لفظ نه، چون نکشان من ما زاند. ها؟ گوش تیپه هنچو بوته. من ما شان و پارسی لفظ اتن. خلاقیت و توانایی فردی تو نه، شاهی که نزانم یک یا یک و نیم کلاس سواد، یا باور کن، یک و نیم کلاس سواد نقداً شاهی ها، بل نزان توانایی فردی یعنی چی؟ من ما بچه من نزانو. کلاس 1 یا 2.5 یعنی چی آقا شنبل؟ منظورش اینه که کلاس اول خونده، کلاس دوم وسط های سال ترک تحصیل کرده. بلے آ وہدی کلاس اول شہ ہنون لیسانس آں گیشتر زانتش۔ نورس بچا۔ نورس، آدگین کلاس اول تو ہبری ہشکتہ چون نہ، آدگین سیکل از لیسانس بلکہ بالاتر بی، نہ کلاس اول۔ بابا تی شو زان۔ خلاقیت و توانایی فردی زان شاہی۔ شاہی بگو چی شی؟ تو بارین بلدہ۔ شاہی، تو کہ ای شمبلی ہبران زانے؟ ہان، چو منش نزانو؟ شمبل اول زرنگ بوتہ، وتی ہنچو در برتہ۔ ہنو ہنچیں۔ یعنی چو؟ ہنچوش دگہ۔ شمبل حال زانتیں کہ من زانو ای رجانکانہ۔ ہنو گوشی بگوش۔ حالا من بچاروں غیر از من دگہ کسی زان یا نہ؟ ولش کنین این حرفا رو. مسلماً آقای شاهی معنی اینا رو می‌دونن. خب، قضیه آقای دودا به کجا رسید؟ خانم معلم، وجدونن نمی‌دونه. ولی یعنی، ولی شما میگی بیخیال شیم، نه؟ ہاں، الم انت کہ من پت ندانتیں۔ بگوش دودای قصہ چے بو؟ ہاں؟ تو ہم وتی ابدالی ناکوی گپان جنے دوری۔ من پت، خلاقیت یعنی خوب دیدن، خوب لمس کردن و خلق کردن بهترین ها. توانایی فردی یعنی داشتن توانایی خاص، داشتن استعداد. احسن، یه دست واسه دوری جان. ماشاءاللہ، ماشاءاللہ، من نماسگ چہ درستاں چہ شاہی ہم بلدترے، ماشاءاللہ۔ شاباش دوری، گندے ہم من ہم دوری اش و پہک بہتر زانے۔ ہاں، پناوت کن۔ شمبل، باریں گوہرام چون کرت؟ شمبل، بچو تو اے گوشی ضرورت انت کہ گوں کئے ہبر آئے۔ تو چہ دودایا یا ہبرے بگر۔ بلے شمبل چہ گوانکو گشیت، رندا شمارا وا گوشیت نا۔ شمبل، پہ تی ودار آڑے یار، تو میچی کم چار نا۔ تو بچار نا، پاکیں مردم تی ودار شہر نہ نا۔ ہاں، بدار شما۔ تو بل گوشیا، ہنی ما درستان انتظار نشتگیں کہ تو بگوشے شما چون کو، دودای کسہ چون بوت؟ اولا شاہی پناوہ کشیہ، خب، دوما بچہ بگو چونکا بو کسہ مکشان دودا شنی۔ اور کسہ کہ بگو دودا شنی۔ مسیت کسہ کہ آ پیم بیت۔ ناکو گوہرام قرار کتاب بوانی ہچ پیما نوانتی۔ شمبل جان ہم گڑا حکیم لوگ مردم گوشت شما بروے باری چی بیتیں وقت حکیم ہوئے۔ شان پیسر شمبل کسہ کو بگو رند چی بو؟ بابا، پیسر چہ صدا یک کی چوش بوتہ۔ آزماش مازماش کہ نبوتہ۔ مروچ بابا آزماش در کپتہ۔ ہر چی پہ قسمت ہیں۔ بلے من پہ ہنو وتی انچو دوا و دکتر و سیچن و گولی شان و نکشن قسمت۔ مردم خدا جان عقل داتہ، مردم وت عقل کار ببندی نہ۔ ہمے دی من تے کتاب وانت لکھتگ ات کہ درستیں آزمائش پہ ہر کہ لوٹی سیر بکن شو ضرور۔ الم باید بروتیں آزمائشان بگی۔ ہما پاش کپتہ تو من سرپد کرے۔ ای کتاباں تو گندگش، ای کتاباں خاطر بہا کنگ، اچھا ہر چیز لکھہ۔ شان چہ گپ۔ درست نہ گوشاں آزمائش پیش چہ سیرا الم ضرور انت۔ تو گوشے نہ؟ واجہ گوہرام، مئے دل سیاہی یک گور، اے چکان دل سیاہی یک گور کہ سر ماہ و بن ماہش بیاریں، بستری اش کنیں، ہونش بدیں۔ اللہ سر ہچ بندہ ای را پہ دکتر و نادراہجاہ دور مدن۔ حکیم، تو چون سال ء ہمے ملک ء تہا ئے، منی ہمساہگ ئے، لیکن تئی سر منی لوگا نہ کپتہ۔ پہ کارکوے آتکگ ئے، کاری چیزی تہا میار مکن، بگوش۔ حکیم شان وت چوکاں اوشتاتگ اتاں، راست کہ جادہ ء نہ، نوں من دیستاں ہمود اوشتاتگ ء، چوک کلو گون ء شان ء، گڑا من وت ماشین من جت ترمز، من گو کوہ روے؟ گوشت کہ ہمے درمانگاہ رویں، چیٹی گریں و بانکوہن ریں ایرانشہر۔ نوں گاڑی ماڑی نیست، من سوار کتہ، من یارتہ، من گوریں لوگ نندیں چاہی وریں، تہ ٹیم آسر بی گاڑی بیئیت۔ مارش عزت دا باز۔ منتواروں۔ ہنچش واجہ گوہرام، دگہ تئی اجازت، ما لوٹیں کہ برے۔ پدا برے۔ شان چہ گپا؟ منندی نوکی شمے سر کپتہ مے لوگا۔ منندی منی گوار، سبارگ بوری رندتری برے۔ ما دگہ بریں کہ زہکان بریں پہ ہون جتنی۔ سبارگ بوری واجہ۔ بعد رے۔ ناکو، ناکو، من ترا گوشگاں جست کن باریں صبر کنیں، دودا کئیت یا نا؟ زنگ جنیں کہ چی بوت، چی گوشیت۔ انچ کنیں۔ تو مروچی زبر گوں گوشی گلائیش ئے۔ شی کئے؟ تو چو بے موہ ئے۔ ما درستاں ترا جست کن، تو یکدم سر تمی گوشی ئے۔ چونیں ترا مروچی وتی گوشی؟ کئے؟ ہچ کنہ۔ زانہ یکی دست بہ گوشی بو، وت گوشی دلگوش بو، یکی ہا چونیں شمار جنینانہ۔ تو بدیست مردمان کہ چو ہیلدارن گوشیان اد دلا داشتہ، ہچ کس پیش ندارہ۔ مرو دل دوست۔ واجہ شاہی، ما دل دوست مرو دیستہ سر چونی مچی۔ پچی؟ پہ نیت۔ ای گوشی سر دلی، سر چمانی دور نبیت۔ شما آئی کہ بدیستن چونو کو؟ ما تئی جستا کو۔ دگران و دل دوست چون کنی؟ تو بگوش ہنی تو تی گوشی گون کے گلائیش ئے؟ ہچ کہ۔ یعنی یکی دست بہ گوشی کو، یعنی یہ ود یکی گلائیش ئے؟ منی رمز گوشی، باور کہ من گوشی پچ کنو، 45 دقیقہ ٹیم ببو۔ رمز مہشتہ الکاپیں۔ ہمیں رمزو ہم پاک کنگ 45 دقیقہ۔ شر، گوشی اب دے منا۔ چونکا؟ گوشی اب دے منا۔ پہلی لوٹوں۔ پچی؟ چارے گوشی؟ شمبل، مروارد راستشی۔ او وتی گوشی ءَ بت جنگ سیل کنت۔ سیل کن شاہی گوشی 24 ساعت منی دستاں۔ نورس، اگہ شاہی لوپ لوپ کہ ہفتگی یک رند ہت دن، تی دستائیں، کئے پہ شاہی پیام دن؟ ہنی کہ تئیگا درستاں زنگ و پیام جنت، بدے منی چاروں گوشی تا۔ خب بدے، تی جنینے، بدے، پچی تا چی کنہ، نہ، نہ۔ راست شورے شمبل، اگہ ترا چیزی چیرین نی، وتی گوشی بدے، مروارد چاری تی۔ ناکو، تو رمز 45 دقیقہ ٹیم بارتیں، حتما چیزکے ہستیں۔ کاکا وت موریں رمزے دنتی کہ ہچ کم اتون گوانکو پچ بکن۔ شما گوشی چیه؟ یعنی شی پہ من شک کن تا 100 سال۔ من و مروارد جان جن و مر ستک۔ یعنی ای بانک سر من دلجمه۔ گوشی چیه؟ ایشی گوشی من نچاری اصلاً۔ یعنی چاری ہاں، بلے دیگه بزو، اصلاً بزو۔ بیا۔ چی ما؟ شما بچار چی ما بارے؟ بلے دلجمه۔ ای بانک بچاری۔ ہچ چی نی انشاءاللہ۔ شی، شمبل شی کئے؟ ہاں؟ شی کئے تر شی گوشی؟ ہچ کہ۔ شی کئے؟ ہمشی، ہمشی یک دوست کئے؟ یک دوست، ہاں؟ شی، ہاں۔ دلجم بہ۔ چا چی نکنه؟ ہاں، شک و مک پہ منی کار نی ندرو۔ شی ہر چه درآمدی نہیں، چه دلجم۔ یک دوستی دیگه، نوشتگی بچه۔ یه که معلومه، نامه هم بیوشی کرته۔ چون تو وتی یک دوست اینچو گپ جته؟ من ود یک دوست گپ جته؟ چه گپی من ود یک دوسته؟ اگه من گپی ها و تو باد بجنم، بچه دیم شان منی حیا و غیرت و ایمان دیگه آزمایش مکن۔ شالا په په شک شعبه که په من چونی مردمیو۔ باور که۔ شمار بابا، باور نه مزار جست کنی۔ مزار من شاهده۔ راستی۔ شمبل، تو من درستیں جواب داں، باور کن۔ اے یک دوست منی حالا الما یکی چہ ہمایانے۔ شمبل، واجہ، بچار شمبل، دوست، دژمن، درستیں جواب وش وش داں۔ ہنی مرواردی جواب بدہ۔ بلے کہ زنگی جتے۔ شی چی کیسے؟ من ملک خبرنگارم، پہ من زنگ مجن، پہ کے زنگ بجنه؟ بلکہ زنگی جتے، من آ جتگی، زنگی جتے اصلاً۔ جتگی زن، پہ من زنگ جن۔ بلے دیگه مردینم پہ تو زنگ جته۔